دوستو اسلام عليڪم حق موجود جي سنڌ اميد ته توهين سڀ خوش هوندا. هڪڙي ڳالهه آ وڊيو گيم ڏسڻ وارن لاء جيڪي وڊيو گيم اسان نوجوان يا پب جي ٻيون ٽيون الائي ڇا ٿيون گيميون گهڻيون ڏسندا آهن اهڙو هڪڙو منهنجو دوست هو اهو گيم ڏسندو هو هڪڙي ڳالهه ٻڌائي ڏاڍي ڀلي هن ٻڌايو ته مان زندگي ۾ اهڙا خواب لهندو آهيان جيڪي منهنجي سمجهه کان ٻاهر هوندا آهن اهڙا اهڙا اچي مان خواب لهندو آهيان جيڪي حقيقي زندگي ۽ ان خوابن واري زندگي کي مان گهڻين جڳهن تي حل ناهيان ڪري سگهندو. مون کي اهو سمجهه ۾ نه ايندو آهي ته حقيقي زندگي ۾ آهي يا خواب ۾ آهي. ته چي مان هڪڙي دفعي خواب لڌو، خواب هي هو ته جي پرويز مشرف جي حڪومت هئي انهي ۾ 24 ڪلاڪ خبرون اهي هلنديون هيون. پاڪستان ۽ انڊيا جي ڄاڻ جنگ لڳي. اخبارن ۾، ٽي وين تي، ڪچهرن ۾، هوٽلن ۾، ڳالهين ۾، چي جتي ويهه رڳو ڳالهه اها ته ڄاڻ انڊيا پاڪستان جي جنگ لڳي پوء هيئن بم ڪرندا پوء هيئن ٿيندو پوء هيئن ٿيندو. چي مان رات جو هڪڙي دفعي ستو پيو هوس ڏٺ ۾ ته ننڊ ۾ آهيان هاڻي چي مان خواب ٿو ڏسان ته پاڪستان ۽ انڊيا جي جنگ لڳي آ پر هاڻي ميزائيل بم ڪرن ٿا پيا جاڏي ڪاڏي ڊز هيڏئون هيڏئون شهر تباهه ٿيا آهن ماڻهو رڙيون ٿا ڪن ماڻهن جون ڄنگهون وڍي پيون آهن ڪنهن جون ٻانهون ڪي ڪاڏي ڪي ڪاڏي ته چي مان هتي ننڊ مان نه ڀل ڏئي جاڳيس جاڳي هيڏي هيڏي شڪ ڪيم ته ڪمري ۾ اوندهه آ ۽ آواز ٿا اچن وڏا. چي ڀڳس ٻاهر. ٻاهر جو ڏٺم ته هن پاسي ڏانهن هڪ ڊز ڪري اچي بم ڪريو، هن پاسي ڏانهن ڪريو، وڏي روشنيون ٿيون، وڏا آواز بمن جا. چي ڀڳس وري پرئين پاسي گهر جي پريان ڏٺم ته اوڏانهن به اهو ئي اشر آ. چي مون دل ۾ سوچيو ته هاڻي بابي وارن کي بچايان، امڙ هي ادي وارن کي بچايان، وڃي هنن کي ٻڌايان ته جنگ لڳي وئي آ، هي بم ٿا ڪرن، ڄاڻ اسان جي گهر مٿان ڪريو. چي مان اسپيڊ ۾ جو ڀڳس ته مار چي مارو ڀاء ويٺو آ ان جي ڪنن ۾ هيڊ فري لڳي پيا وڊيو گيم ٿو ويٺو کيڏي ته چي مان مٿان بيهي چيومانس ته پاڪستان ۽ انڊيا جي جنگ لڳي ٿي ته چي هيڊ فري ڪن مان ڪڍي مونکي چي ڇا آهي چي مان چيومانس پاڪستان ۽ انڊيا جي جنگ لڳي آ ته مونکي چي ها پوء اها ته لڳي آ روز اخبارن ۾ ايندو آ چي مون چيومانس ٻاهر بم ٿا ڪرن هو پتي آواز نٿو ٻڌين ته مونکي کلي ۽ چي ها بم ته ڪرندا نه مينهن ٿو وسي ان جي کيوڻ جا آواز آهن چيم، مون کي ويساهه نه آيو، مان ٻاهر ڀڳس. ٻاهر نڪري ويس. صفا گهر کان ٻاهر جو نڪري ويس، اهي واقعي کنوڻين جا آواز به آهن، گجگوڙ به آهي، مينهن به وسي ٿو. چيم، جڏهن مون کي مينهن لڳو ۽ مان آلو ٿيس ته پوء مون کي پڪ ٿي ته واقعي اهي خواب هو. اها ڳالهه هئي وڊيو گيم ڏسڻ وارن لاء. حق موجود، جي.